ہسٹری میکر بلوچی۔ آہاں بھی معلوم بو، پدا انچو بو کہ بلوچستان یونیورسٹی ءِ ہاسٹل ءَ یک پوریں ونگے مئے بلوچ فیمیل، مئے دوئیں فیمیلانی وجہ چی اتکنت و اودا آہاں ایڈمیشن جو ہاسٹل ءَ نشتنت، جاگہ کو۔ آ چہ تربت ءَ اتکاں، چہ پنجگور اتکاں، چہ خضدار ءَ اتکاں، چہ سبی ءَ اتکاں، چہ قلات ءَ اتکاں، مختلفیں ڈسٹرکٹاں چہ اتکاں، آہاں ہمیدا نشت، ہمیدا ما ونت۔ چہ ما چہ بعد ہاسٹل ءِ مردمانی رجحان ہمے بو کہ واقعی ما وتی چکاں، وتی گہاراں راہ بدیاں ہاسٹل ءَ، آ بھی واننت و در کاہاں۔ دومی گپ، یک ٹرسٹ ءُ بھروسہ فیمیل ءِ سرا کہ کنگ بی، آئی ءَ چہ منی فیملی ءَ کہ منی سرا ٹرسٹ کو، منا درساں چہ ساری ہما چیز چارگی ءَ کہ من وتی خاندان ءِ واحد فیمیل اوں کہ ما رئی یونیورسٹی ءَ، بلے منا سک احتیاط کنگی ءَ اودا کہ منا کس منی پشتا پدا دگہ گپے مبی کہ چمن چہ بعد خاندان ءِ و منی چمن چہ بعد منی لوگ ءِ تہا بھی منا دگہ دو گہار است، آہانی راہ بند مبیت۔ منی پت، منی برات، منی فیملی ءِ مردم استیں، بگوشن کہ صورت شت و ونت، آئرا استیں ہچ نبو، مئے باقی فیمیلانا ہم، مئے چکانا ہم ہچ نبی۔ ہمے وڑا چمن چہ بعد منی دومی گہار ات، دومی گہارا چہ بعد منی جو سیمی گہار ءِ کہ باری ات، منی پیرنٹس آں، منی والد صاحب اللہ جنت نصیب کاں، والد صاحب آں، منی کستریں برات آ اور منی ہسبینڈ آ ڈاکٹر منظور آ استیں، منی آ کستریں گہارا انچو سپورٹ کو کہ آرا چہ آؤٹ آف کنٹری روگے استیں اپرچونٹی رسے۔ کہ آئی ءَ شت تائیشان میڈیکل یونیورسٹی ءَ، ہمودا آئی ءَ استیں MBBS کو چائنا چہ، آ ہمودا 6 سال آئی ونت، واپس ات وتی ڈسٹرکٹ ءَ، پدا ہمدا آئی ءَ وتی فیملی ءَ گوں سور و آروس بوا، انو 1.5 سالے چکے ماتیں، وقت گوادر ڈاکٹریں۔ انو ما سئیں گہار گزٹڈ آفیسر آں۔ ہمے واسطہ کہ مارا فیملی ءِ سپورٹ گون ات کہ آہاں مارا سپورٹ کو۔ دومی تی کویسچن، ماڈرن دورا فیمیلانی چے چیلنجز آں؟ بچا فیمیلانی چیلنجز انچو کہ میڈم مہناز گو کہ تربت ءَ مکران ڈویژن ءَ مئے استیں میل مارا بنسبت باقی ڈسٹرکٹاں چی گیشتر سپورٹ کناں، من بھی ایگری کنی۔ کہ تربت ءَ اے وقت ءَ لٹریسی ریٹ پاکستان ءَ ہشتمی نمبر ءَ ایں۔ اے گپ ءَ یات بکنے کہ فیمیلانی ہم کنٹریبیوشن گون ایں، گوں صرف میل نہ آں۔ چیلنجز میل سوسائٹی ءِ تہا است ایں۔ یک لوگے ءَ یک گونڈیں بچکے چکے پیدا بیتیں، ہمے لوگ ءَ یک جنکے چکے پیدا بیتیں۔ ہمے پیرنٹس، ہمے برات، ہمے مات، ہمے پت سوچی کہ ما ہمے بچکیں چکا، چونکہ تربت ءَ پروگرام بوگے، میں ایگزامپل تربت ءِ دیں کہ تربت ءَ کجام اسکول شرتریں کہ ما وتی بچکیں چکا رہی اودا وانینیں۔ تربت ءَ کجام کالج ایں کہ شرتریں کہ ما اودا رہینیں؟ تربت ءَ نہ بوت تو ما ایشرا کوئٹہ ءَ را دئیں کہ بلوچستان کیپٹل ایں، اودا وانگ شرتریں۔ آئی ءَ چہ ما آرا را دئیں پہ پوسٹ گریجویشن ءِ واسطہ اسلام آباد ءَ را دئیں، قائد اعظم یونیورسٹی ءَ ایڈمیشن بی، اودا وانگ شرتریں۔ ہمے وڑا مارا آؤٹ آف کنٹری ءَ را دئی، اودا وانگ شرتریں، بلے ہمے لوگا یک، ہمے براتارا یک گہارے بھی است۔ آرا اپرچونٹی دیگ نہ بیت کہ تو جنکے ئے، ترا استیں ہمدا وانگی، ہمیکا کہ تربتا وانگی استیں ہمدا وانگی، ترا من فائنانشلی سپورٹ نہ کنی، ترا، تئی سرا منا بھروسہ نیست۔ ترا ما مینٹلی سپورٹ نہ کنی۔ تو ادا استیں جنکیں چک اکثر کریٹیسائز کنگ بیتیں کہ ترا استیں بچکے برابری دیگ نہ بیتیں۔ او اے گپا یاد بکنے کہ آودا کہ جنکے و بچکے دوئینی مات و پتاں راہ داتا وانگے واسطہ، مارا شمارا ایگری کنگی کہ آودا جنکا شتریں رزلٹ داتا چہ بچکا۔ اے گپ مارا شمارا ایگری کنگی ایں کہ جنکاں استیں رزلٹ شتر داتا، جنک وتی پتے خیالا کاں، وتی ماتے گا کاں، وتی براتے عزت خیالا کنتیں۔ اگاں آ سور کتا وتی لوگ واجہ خیالا کنتیں۔ آرا درسیں چیزاں دور تو ماڈرن استیں، بلے ماڈرن دور چونکہ سوشل میڈیا ءِ دور ایں، مئے گونڈو اسکولاں کہ بنتیں یا یونیورسٹیاں بنتیں، مئے فیمیل اسپیچ بنتیں، اودا مختلفیں پرفارمنس بنتیں، اودا ظاہر ہے سوشل میڈیا الاؤ بی۔ سوشل میڈیا اگر یک فیمیل یہ فوٹو ات، سوشل میڈیا یا فیس بک یا چیزیا گو کہ آ وتی کنسلٹ مردما یا پروگراما یا کہ سروسا نشتا، بلے آئی واسطہ مرگ ءِ جند لوگا رو گڑا پت یا کشتگیں کارچے برات نیمگا۔ مرچی پروگرام ءَ فیمیل اتکگاں، بلے بازیں فیمیل منی دیما گوشگ بوتا کہ ما وتی پتانا، وتی براتانا ہمبل ریکویسٹ کتا کہ مارا استیں مرچی پروگرام ءِ روگا بلیں۔ مئے میل ہمے وڑاں کہ یک فیمیل یارا نیلن کہ ادا دگہ چار مئے واجہیں برات و گہار و دگہ مستریں معززیں مردم استاں، اودا مئے فیمیلانا روگ ءِ اجازت نیستیں۔ ادا منی ریکویسٹ گوں اسپیشلی میل ہستیں کہ آنی اکثر، معذرت کنی، ما درسانا نگوشی ہماہاں کہ ہمے چیزا کناں۔ آہانی سوچ ہمے وڑائیں کہ اے فیمیلی، اے درکیتیں دیما، اشی فوٹو آ یکے گیتیں، اے فیس بک آ داں، سوشل میڈیا آ داں، آ اے چیزا غلط سمجھاں۔ پرچا اے چیزا غلط سمجھاں؟ بچا فیملی ءَ ہر کس وتی عزت ءَ زانت، وتی عزت ءِ خیال ءَ کنت۔ بلے یک شریں فیملی ءِ مردمے ءَ را ڈپارٹمنٹ، مختلفیں ڈپارٹمنٹ ہستاں، آہاں روگ نہیں کہ فیمیل صرف برو گرلز اسکول ءَ ٹیچر بہ بی، آرا ہمے اجازت ہستیں، چاہیے چہ دیم فیمیل ءَ را اجازت نیست کہ آ برو ایجوکیشن ءِ دگہ ڈپارٹمنٹاں، آرا آئی ءِ میل استیں اجازت نہ دنت کہ اودا میل استاں، اودا تو بھی میل یے، تو بسوچ کہ آ کہ اودا میل یے، آرا بھی گہار یا آرا بھی چوکی استیں، آئی ءِ بھی لوگا فیمیل استیں، انچو آئی ءِ عزت ءَ کام بلوچ جو معاشرہ استیں، آ دومی بلوچی۔